تربت ءَ تبلیغی اجتماع گاہ ءِ زمین ءِ سرا قبضہ کنگ ءُ مسیت ءِ کار ءِ دارگ ءِ ہلاف ءَ تبلیغی جماعت ءِ نیمگا روانکے کشگ ءُ کمشنر مکران ءُ ڈپٹی کمشنر ءِ کارگس ءِ دیما زہرشانی درشان کنگ بوتگ۔ بچارت چہ کیچ ءَ ماجد صمد ءِ رپورٹ ءَ۔ تربت ءِ تبلیغی اجتماع گاہ ءِ زمین ءِ سرا مبینہ قبضہ کنگ ءِ کوشست ءُ اجتماع گاہ ءِ تہا مسجد ءِ مزن کنگ ءِ کار ءِ دارگ ءِ ہلاپ ءَ تبلیغی جماعت ءِ نیمگ ءَ تبلیغی علماہانی سروکی ءَ مرکزی جامع مسجد ءَ چہ روانکے کشگ بوت۔ کمشنر مکران ءُ ڈپٹی کمشنر ءِ کارگس ءِ دیما زہرشانی درشان کنگ بوت ءُ آفیسرانی گوما گند ءُ نند گپ ءُ تران کنگ بوت۔ تبلیغی اجتماع گاہ ءِ جیڑہ ءِ بابت ءَ مفتی ءُ یک عالمے ءَ گوشت۔ ایشاں چہ مئے ادا تبلیغی اجتماع گاہ استیں۔ تبلیغی اجتماع گاہ تقریباً سن 2002 ءَ کہ مئے تربت ءَ اجتماع بوتگ ملک آباد ءَ، آئی ءَ چہ بعد مئے ہرچی اجتماع بوتا، ادا تربت پسنی روڈ ءِ سرا ہمے اجتماع گاہ بوتگاں۔ نوں چیزے روچ ءَ ساری، چیزے وقت ءَ ساری اودا ما، مئے مسجدے استیں، پیسرا چہ موجود ایں۔ نوں آ مسجد کم، مسجد کسان بوتا، آبادی بڑگا ایں کش ءُ کرا، تو ہمے مسلماناں محسوس کتگ کہ مسجد ءَ کمو بڑائیناں۔ نوں ایشی بڑائینگ ءِ واستہ کمو ایشی توسیع ءِ کمو ہما کار بوگا اتاں۔ نوں اے کاراناں پدا بند کنگ بو۔ انوں ہما اجتماع گاہ ءِ حدود پورا چار دیواری ایں، سجیں چیز مئے اجتماع گاہ ہرچی کہ ضروریات بوتگ درست تعمیر بوتگاں۔ آئی توکا مسجد کسانیں ساری تعمیر بوتا۔ پدا ہما مسجد ءَ را انوں ضرورت کپت کہ کمو وسیع بکن، مستر بکن۔ تو اے کار کہ انوں شروع بوت تو کار، اسٹے کورٹ ءَ اشاں آرڈرے گپتگا، ہمے دیم مردم کہ واجہ گوشگا کار بند کنگ بوتگا۔ ہمے واسطہ مردم اتکگ اتاں کہ چونکہ مئے حدود آئی کیس ءِ توکا داخل نیاں، شامل نیاں، مئے کار پرچہ بند کنگ بوگا ایں۔ اور مرچی آہگ ءِ وجہ ہمیشہ کہ ڈپٹی کمشنر صاحب بیت، آئی حدوداں بگیشینی، آئی خسرہ جاتاں الگ بکن تو آئی را پیش بدے کہ تئی حدود اشیں، اجتماع گاہ ءِ حدود اشاں۔ جیڑہ ءِ گیش ءُ گیوار کنگ ءِ حوالہ ءَ کمشنر مکران طارق قمر بلوچ ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ دیکھیں، اس میں جو دونوں فریق ہیں نا، یہ عدالتوں میں تو ان کے معاملات چل رہے ہیں، لیکن یہ ایریا ابھی تک سیٹل نہیں ہوا ہے۔ میرا مقصد کہنے کا یہ ہے کہ زمین بلا پیمودہ ہے اور اس کے لیے پیمائش ہو چکی ہے، اس کی بورڈ آف ریونیو میں ہم نے لکھ دیا ہے۔ ابھی دوبارہ بھی ہم ان کو ریکویسٹ کر رہے ہیں کہ وہ اپنی ٹیم بھیجیں اور اس کی اٹیسٹیشن فائنل کریں۔ تو جیسے فائنل ہوگی اٹیسٹیشن، انشاءاللہ یہ مسئلہ حل ہو جائے گا۔ علماہاں لوٹ کت کہ جیڑہ ءِ دومی اصل فریق دیما بیت، بلے یک سیاسی شخصیتے مئے معاملہ ءِ تہا دزمانجنی کنگ ءَ انت۔ تبلیغی اجتماع گاہ مئے ذات ءِ نہ انت، کلیں مسلمانانی جاگہ انت۔ علماء ءُ مسلمان برانز دیگ دمگ ءِ ایمنی ءِ واستہ شریں عملے نہ انت۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔